السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو تے ہک اہم خبر سݨ شیئر کریندا واں۔ اے خبر انہیں بھراویں کیتے وے جیڑھے چھٹی تے ڳئے ودن۔ سفری پابندی دی وجہ نے انہیں دیاں چھٹیاں تے اقامے ختم تھی چکن یا وزٹ ختم تھی ڳئی ہے، اے سعودی عرب نہیں ونڄ سڳے۔ الحمدللہ سعودی حکومت دی طرفوں خوشخبری آ چکی ہے۔ جیڑھے بھراویں دیاں چھٹیاں تے اقامے ختم ہن، او 31/1/2022 تک آٹومیٹک بغیر کہیں فیس دے مفت ات سعودی حکومت ودھا ݙیسی۔ ایندا اعلان سعودی جوازات تھوڑی دیر پہلے کیتا ہے۔ تساں اے سکرین دے اتے ہی ݙیہدے پئو۔ 31/1/2022 تک چھٹیاں، اقامے، انہیں دی تجدید آٹومیٹک تھئی ویسی، جیویں جیندا نمبر آسی۔ انہیں نے علاوہ اگر کہیں بھرا نے وزٹ ہے یا اوندی فیملی دی وزٹ نکھتی پئی ہئی تے اوندی میعاد مک ڳئی ہئی، تاں سعودی حکومت انہیں کیتے اعلان کر ݙتے وے، وزٹ دی میعاد ہی ایویں ودھسی، 2 مہینے، 31/1/2022 تک۔ نواں سال کھڑسی، اوندے پہلے مہینے دی 31 تاریخ تک۔ چھٹیاں، اقامے تے وزٹ ویزے دی میعاد سعودی حکومت بغیر کہیں فیس دے ودھا ݙیسی۔ ایندا اعلان تھی چکئے۔ خادم حرمین شریفین شاہ سلمان ایندا آرڈر ݙے چکئے۔ جیویں جیندا نمبر آسی، چھٹی وی اقامے سودا ودھ ویسی۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تے کوئی لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔